سر جی، کیا آہدے پئے ہاوے؟ کجھ کائنی۔ سݨو سئیں، کیا آہدے پئے؟ اڄ ساݙا ولاگ کمپلیٹ تھی ڳئے نا، دسمبر اینڈ تھی ڳئے۔ سر کیا آہدے پئے؟ شکریہ، الحمدللہ، الحمدللہ۔ 31 مارچ تک ڈیٹ ایکسٹینڈ تھی ڳئی ہے۔ ہݨ آپاں چولستان ونڄݨا ہے۔ کائنی ونڄݨا سر، کائنی ونڄݨا۔ سر میݙے ݙیڑھی ٻیٹھن۔ انہیں ونڄݨا ہے میݙے نال۔ ونڄݨا بھائی۔ کو، تساں میݙے نال ہی ہے سر۔ بس، اتنا دور کون ویندے؟ ہݨ رستہ روکی۔ تساں سیلری گھنݨی ہے؟ سیلری گھنݨی ہے، تو گورنمنٹ سیلری ݙیسے نا۔ رستہ ݙے بھائی جان۔ کاکے رستہ ݙے۔ بھائی جان، چولستان سر ویسن، انہیں کوں میں گھن تے ونڄݨا ہے۔ کون ویندے؟ کہیں بارے چ؟ ݙیکھ گھنو۔ اے چولستان میݙے کٹھے ہوسن، ویڈیو اپلوڈ تھیسی۔ نہیں ویندے بھائی۔ ویسن۔ روندے کیوں ہوے؟ لوگ جاب دی خاطر پریشان ہن۔ جاب ملدی نہیں۔ مل پئی ہے، ٹرو، سروے کرو، ڈور ٹو ڈور ونڄو۔ یار، اے والی جاب بارے چ نہیں۔ کیا آکھ سڳدے؟ یار، کیوں مریں؟ چھوڑ پرے۔ چلو، ݙٹھا ویسے، روہی مینوں گھن تے ویساں، چولستان۔